بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، صلاة والسلام على رسول الله. وحن سلام يا جودهان أمة الصوماليات، جارهان أمة جبلان، شعب جبلان. شركة جرايد وحنو قبطي، وأنكرها الله يا. أرين أت دجها الصوماليات وجو بضطي صرنا ونغطي. مدة 8 سنة كدو غارهان لحدي سنة ودنبيسي تاسو أه دباتة دا جبلان خلاف كا جبلان او نغطي وح دادكا انتي سبادن مركا لغر ريب جبلان شعب كدقة ومدة الصومالية دا انتي سبادن اي او هايستان ان علاد أي دحت الله شعب كدجا جبلان شركة يجان جرايد أرين تاس أيو كساب سيهاي إن أنا مدة الصوماليات كدويو وشيعو وركان صور نور نقضي دبات هذا جبلان خلاف كجبلان محوية وحن سعدو شيعية ومدى الصومالية انتي اقناي اقتهي انتان وينان وشوغية حبيراتي علاد قبلية اي قبيل لدقال سن او جبلان كجرا مجرو هدوا محاي تهي رواقان هاري لا اي ان كجرين قبل لدقال حد اي سعيد دعضو خلاف انو استيت كردعو مركيب الله حليو وحان حل اسمي وايي اي مدد دير قاطي اي الا هدا تاغن مخو يحي وخلاف سياسي وسياسه اي حكم ارنتاس ايان ربا ان ان دول استاغو مخو يحي خلاف كسياسي markii laga guuray nidaamkii hoggaamiye kooxeedyada ahmed madobe wuxuu nasiib u yeeshay qofkii ugu gacan dambeeyay hoggaamiye kooxeedyada ee meel qabsada inuu noqday ahmed lama dooran hal maanina lama dooran isaga marqaati ah oo meel walba ka sheega aniga faataxa kuma iman kismaayo iyadoo gaariga cabdibilaha meyd ii saaran yahay midna aan garabka ku sito ayaan kismaayo imid waa dhacdaa adduunyada waa ka dhacdaa in qof ama koox ay meel xoog ku qabsato laba unbay mid noqotaa marka in loo aayo oo laga faa'iido in dhibaato iyo dulinimo iyo dib u dhac laga dhaxlo ahmed madobe markuu qabsaday kismaayo ilaa maanta hal maanina oo doorasho dastuuri ah oo ay dadku raalli ka yihiin oo ay u dhan yihiin ay ka dhacday ma jirto labadii sano u horeysa wuxuu ku xukumayay kismaayo wax la yiraahdo martial law waa la wada og yahay doorashadii xigtay xildhibaano isaga uu qortay gacantiisa ku qortay erga been ah iyo odayaal been ah ayaa xigtay wuxuu aamini waayay axmed madobe xildhibaanadii isaga uu qortay in lagula tartamo doorashadii koowaad wixii ka dhacay waa looga waxaa ka dhacay colaad waxaa ka dhacay afar madaxweyne shan madaxweyne inay yiraahaan waxba kama jiraan waxaa ka dhacday dhammaan dhaqankii lagu tuntay ee laga been sheegtay inay qaxaan
قاركو سدح صنع أفر صنع أي حمر جوجين وحاكر له شيء ليك يدي بات أفر صنع دماتي أفر تي حكتي واتي هدا قدام بيشي أيضا أنا أمد الصومالية مرغاتي بيكتاي أمد جبلان هدان دي بيقول نغضو دور شدي كوات بارلمان كي سقالات أيا دي دي قبي أهان بقو يري دور شدا وحبك كمان جيران وايل لغو نغضو سيكاس تباها كود عده تاريخ ده مقورتو من الدوغو دو أحمد أفرتيس سنوار رمشت وحانو فيليني مرهد دي لبصنو أو مارشال لوغة أفر سنة أو إس دور الشاء مدي حكتي إن إدان تكوي كرين أيضا كحميت كفول حميت أيضا نوحا كرد شيء خلاف كي ميت كدرنا أو مرلبات هدنا أو دياشي دقنك iyo maxaa la yiraahaa wax garadkii iyo musharrixiintii ay diidan umada Soomaaliyeed ee Jubaland ku noolna ay diidan waxa xigta in wasaaradda arrimaha gudaha ay tir waxba kama jiraan doorashadaas khilaafka siyaasadeed aan sheegayo ee aan rabo umada Soomaaliyeed inay ogaato waxa weeye Axmed wuxuu diiday gabi ahaanba إن شعب كاس جبلان كنول إيه ككوبان شان تبالو دو سومالي دا إيه وحو قيب سطو إن إي آي هودا كتشادان لجو چوبين قفكي أي ربان أي دورتان حلي بان دو دا إيه أي حشان إرقو دو دا إي سحن نغوت دقن كودا آن لجو جوبين ميدان دقن أهين عمامة دي كوفية دان لوگيرين labiyo tobankaa sano cabashada aad maqlaysaan ee khilaafka aad maqlaysaan ee umada Soomaaliyeed dagaheeda wareeriyay waxa weeye walaalo Axmedow Soomaali baa tahay dadka wax ma dheeri nasiib waxaad u yeelatay burburkii kadib hoggaamiyo kooxeedii kadib nidaamkii federaalka inaad la kowsatay aan wax kula dhisno oo waxa la wada lahaado oo dastuurka iyo qawaaniinta aanu hoggaansanno dhammaanteen waxaa dilooday Jubaland oo aan maarinna isbeddel lahayn dad inta meel lagu xareey leeyahay Axmed baan doorano maxaa la yiraahaa erga been ah oo aan laga waantoobay dhaqankii oo laga tilaabsanayo oo dad kale oo feega la leeyahay waa dhaqankii waxaan umada Soomaaliyeed u sheegayaa hal maanina ilaahay horti doorasho xor iyo xalaala xitaa 55% kama dhicin Jubaland arrinta aan rabo inay umada Soomaaliyeed ogaato waa arrinta inayan jirin colaad shacabiyad dhex taala laakiin ay tahay mushkilad xal nin ku kooban oo diiday in Jubaland ay wax wada yeelato shacabku ay wax wada yeeshaan dastuurka lagu dhaqmo doorasho xor iyo xalaal la qabto ilaa haddana waa taagan tahay maxaa xal ah baydhabo yaa hadda u dambeysay afar sano baarlamaankii baa wuxuu ansixiyay muddo kororsi ay ula siman yihiin baarlamaanada kale ee dowlad goboleedyada waa la diiday si cad baa loo diiday madaxweynihi baa dhex fariistay waa laga heshiiyey waraama sanad ha la siiyo
أما لح بلود هلا سيو هشيس بوحاء أو قرن أو مدحوينه مرقاتي كيح وحلو أمو ويرنين لكن هو دحف دي قوش شاء في دي قدومي ها بارلمان كاب في دي مدحوينها نكور تشيك توين بكلها أحمد مدوبي لبا الرماد بوغو نعبي إن لهو فريستو أو لالا حساب تمو أو دولة دوحكو أوغاتو أو ليراه جبلان وحا سيكو هشيسي سيدا وبدي سا وحا وي سيدا حدا و 10 سنة كو جيري احمد ما اوغلا ان لا حساب تمو خلط كا لغا قبطو لهشيو لوو هشيو دولة لا ودا لي هي او جبلان احمد ما اوغلا lixdi sano ee la soo dhaafay ama shantii sano ee barka u dambeysay oo doorashadii dambaa waxa laga yaabaa dad badan inay isleeyihiin maxaa wax looga qaban waayay waxba lagama qaban karin alaa ii sheegay qolada ugu roon oo ugu nafiska roon leh ee Jubaland hadli kartaa waxa weeye waa gado ummadu waxay u haystaan gado inay ugu dhibban tahay waxaan idin sheegayaa gado waa meesha ugu nafis roon oo dadkeedu ay xalli karaan oo ay cabbiri karaan inayna cadaalad ahayn inayna dowlad meesha ka jirin wax loo wada dhan yahay inayna ka jirin gobolka kaliya oo laga xalli karaa waa gado jubbada hoose magaalada Kismaayo afmadow badhaadh jamaa magacanba uguma jirto قف بني آدنا أو كهل لكرا خلطك أحمد مدوبي إي أفضوبك عدالة رضا إي كهل لكرا من جلو سيدا درتيد با جدو إي دقا هددك أقو بلطي ددك شعبك جبلان waa dibban yihiin waxayna u dibban yihiin waxay xaq u leeyihiin oo ah masiirkooda iyo ayahooda inay ka tashadaan maxaa diiday marka in shantii sano iyo barkii la soo dhaafay doorashada xasan madaxweyne xasan sheekh maxamuud ka hor ama ka sii hor maxaa loo xallin waayay midda u dambeysa dowladii maxaa cabdullaahi farmaajo oo madaxda ka ahaa lama xallin karin waxaa loo xallin waayay axmed madoobe wuxuu kala saari waayay tusaale ahaan gado iyadoo ummadu dhan ay dib wada qabto qolada ugu qaylida badan leh ee la war waxaan waa xaaraan waa reegadood oo ay Soomaaliya dhan wada degto gado iyo farmaajo kala garan waayay farmaajo xurguf iyo wada shaqayn xuma ka dhaxaysay لكن دتك شعب كريج جدود فرماج مدلين أحمد وحوك لساري واي وأين الصورة قالوا أهين إن لإسوك يانو دتك ريب جبلان أولاد وقوي نك اللي يراه فرماج يوضع شقين حمال الله وضع ذكر نحيس وحل علادين يي عمل لقاع عبان يي أما عدالة درس عدالة درس جب اللان سميي إلا هايستي ما أهين فرماجو إساقا إلا هايستي إساقا وحبوبي إساقا ديدي دور شحر يحلالة إساقا الربي دد كيساس دعوون يألا واركما عنان دورا إنو أويرو مدعي محا هاد حلقة waxaa xal ah cidda laga rabana waa sheegi doona inay xalkaasi gaarto waxaa xal ah dadka reer Jubaland shacabka Jubaland waa daaleen reeryadii iyo rarkii cadaalad darada waa ka badatay ma xamili karaan raski Amboni ilaa doolo yaqbari weyn
إلا يحدود بكل داد كدقاء سوماليهد راركي واكبتي قبل قارة أو عليس إي عدالة دركو حيو أحمد مجرتو واردمان بو آلي أما قبل شبه لها المحالي لها جبادر نحي أحمد ما مامورو جبادر هو سيئي قدو أيا قاب مقعويالة أيو يراها مدحبان واحد كسمايان ما دافتيسنا حلقة جبلان داودي سوحا وي داد كان إني دورتان هقاميها إيهو أي ربان حلبان كا إيهو أي ربان داد كا تلادا إسكاله نا أي نقونين داد فوجري أو فيقا واكد درقني واكد دالني ما شقين دونتو لما أقبليو داد هول وحريو أو عمامدو يو كوفيدو يو بكوردو اللوصف أحمدو ويسعناف مرد عيسى مردب ماذا حوينه فدرالكا ماذا حويني حسن الشيخ محمود بعد السلام وحكستا او دالكا اي دادكا اي دينتا دانواه او بني آذ الشيق لها هذا الشيق حسوسين موية وحانا نيقى هادا كو شيقا يا مجران وحاد مسؤول كتهاي الى لنتا الدستوركا دينتا اي دادكا مركا لغا صوتكو الى لنتا الدستوركا iyo diinta islaamka slogankaadi ayaa qof walba qaadanaya oo leeyahay slogankaagi muxuu yahay Soomaali nabada dadkana nabadla umadaha kale nabadla umadaha kale intaan la gaarin Jubaland dadkeedu waa nabad لكن نمبا هر تاغان او هر فردية او حريات دي اي دادنما دي اي ديمقراطيات دي اي حقوق دو دي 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 او دلو دي مدح وين وحان مرغاتي كاهي او آن فردية انا تريدت با حد وحي اوحصل دو بايا او نوادونا دي كهرسن لايهي او مامول قوالي دي كهرسن لايهي 2026 سيدي وحكو نقول لها يعني أريد أسوا دي دي وحانا تركو قف قف له و أنا جيستي أنا قرطي أنا دي دي إي أنا جعل دور الشدي قدام بيسي كدب مدعي كرت ما ملقو بلد بان لغي يلي وحالغا يا بابا تري إنو بعمري جيسا قارين حدو عمري سجارنا ما دعيتون تقف قف لي ماذا حوينا كورا قف قف لي هداد دي دي قف شعب له ومدن قف له هاقبل بالله عليه هاقبل قف يري انا كله كقرتي وضح اللي باني تاعي وان سو ارقنا هداد تري مرد عيسو مدح وين هيالين إلهي هرتي هيالين حل قف أو قومية جبلان له أو له أنا له أنا سان دون كي يالي هيالي وحن كاعد صنية سيدات شلي بيدبا أفريستي ومدد جبلان ما أهجدر كو أقول لي بدن واجبادة هوسة أو أحمد قعانتكو هاي او ان هل كريم او ان عبري كريم ان الدلميه مد كرورسغا دد با ميدي ها وحان كو اركي ان هشيسكي رير بين دبا اي غارين وي كو مهتاي اديغنا واد ما حسنت اي انت كا قيب قادت مامول غوليدد كلا وا كو جانغوين مايا
كما جانغونين كما قسبنين غوبل والبا ايه سي مسير كي سي مددي سي دورشديس دتك ايا حق له وحان ربنا بيدو لفت غران شلي بو تغي سند بالي يري بارلمان كان لوغو دراي نين كان وول ريكورد بو سميي ما سند يو افر سنه يا ما حق املها ما اقبلينه ومد جبلان ما اقبليسو وادالين ولغا دبغيي خيريدي وا قاد لاين مدحويني ومسؤوليه دادا لكن عطسي بان قدرايا ومسؤوليه دادو ان عطسنايو إن هذا مدى جوجل أديك أوفيديسيت أما حكومة هذا أوفيديسيت أحمد مدو بهدو يراه جوجل باندقة يا الله وضح الله مسير كجبلة لما أقبله وهي فرصة مدو جها دك كد له ذي هل شن بقول أقف لسوق كيني يلي ولا شيء والله يا مرقاتي محا حدا مدحوينا حدر بشي جنايه برتمهيدي شركي مدى شغرمكو احمد ويمي وحو صوكا حيستي ما ملكيسي هير فلين يا بارلمان بلنبو كاقب صدري واتكاقبش وحو كو شاقي إن خلاف كي جبلان غارهان غوبل كجدو بنان كاللغسو حاليي مرغاتي غي دين او كهر كينيو قودة يحرادة بلوحا فيريه وحو كو كيني سيستم كي إساقا او سرريي اي لديدنا حلبان دا واكوي لديدنا او إساقا او قرطي وزيرها دا واسلكوي وا سيستم وي واحا لديدنا معها شخصيقا حلبان كا معها معها وزيرك وحل الديدية دات في عن باك بوحة أما وود في عينه معها شخصياتك وحا عن أي داتك الديدية هين معها وأقابك كوي مادي انت بوكو هرك يعني وحو كوي رواكا مدح وينك حقين كي سيبا الله سعودي قدومي بارلمان كي سيبا الله سعودي حلي بان ندي سيبو وتي قوليه سيبو سيره دي وتي لما حلبان ميا ما قانو فدرالا كليا اياو هلس وحا هلس اهان لهي مركو ددكا كو هور كينو او كويري ددكاني وا ريق غدود ان هذا نقون لهي لكن نسيبناك ددكا وا ددكا تقاني وحا لا ديدنا وا سيستم و اسغا او سري انتي بونا ديارات كو سو قاداي كو هور كين سيداس درتيد بان كولاي هي مدحوينه اومد الصوماليه داي مقليس ان اوو شيغيا احمد عاوه هدو يراه مدحتويدا جوبلان بان جوجل دغاي وا فيك لما تغيو رجل لغا مقبو لوغو ما كلسونا وحار ربنا وحغرتك اودياشا اي سياسيينتا او حلاي اومد الصوماليه إرهر جبلان إرهر باتيسان مدحوينو إلا مغلو أولا دقيشتو أو سو جيدين تو دي عطسي قو دي إيه دواقة شعبك رفاتسان إيه مسير قو دي لو دي دي أيضو اللي إلالين إيه دستورك إيه الديني ينوحي حق ليهين مدحوينو جوجل لوغة حاليو أحمد دين بح لقى مرة وحي طبعا سنة وسوها اللي لقى ما أنا ما ودينين أحمد لباتن إلا وضع بيش سديدات بي أوغا إكتا هاي دور الشدة وإستور تأسو إذي ما دور أمد إلهي ومرقاتي مدى إساقا إستور تأسو وح قدم بيو اللي يلي يا مجرد حدا الرباء أمد الصومالية دي جبلان إناد حل وكينتو هذا مسؤول كا بيدبو
وأن وحكير أفر بالجهة اللي يواد حلس لب كان دور كهرؤاد مدحوينها هيد بعد كتك تايوان وصل نقطة وحان فيليني إنك استو حلي هذا إيه أوبريشن إيه هجاجين حرير دبادات إيه هول قرن أي كهاي ستي شقادة وهو الرئيسو آت قبطه مدحوين وحان رجينيني ومد جبلان أي رجيني سي طلابات وهو الرئيسو دات كان رقادي أي رفادي أي حرية دلقا قادي أي أن وحبال لو قبن هل شيء لو ما قبن جبلان أو أرمها بلشدة هل شيء لو ما قبن سكول ده وحبرشد ده وحوال برده وحل لو قبت مجران كليا وحان حسي كرا أحمد نرولي جيري هدان كدام بيو أما دقاها انت أمد الصومالي على مغليس حال إيري كسما يكما إيمان فاتح وحديف بو نوغر ديقا أنك جبلانا شعبك جبلان وحديف بو نوغر ديقا لكوا تهدي محايتاه عبد بلا ميدي سارنا من قرب كان كسيتي رجب بلانو ميشان سداسان كحري انت عقلك او صاحبك ارنتاسي وحديف نو معها وتهديد وحاوي وحان ميد يداوع هين كغمتك ايو ورالو هيري اضو اضيء اضيء صومالي هذا وحد بيسي واب بيسي لكن انت كوهرتي بلاها كوهري وحاربنا مقالة دا صور نبضة قبل كيو نبضة اذيقو ان ميت كو سارنين سيدا نووع العلسي وحدف نوغر ديقايشو داوعنا انو تشيرين ان حلكاسي سي نبضة اذيقو اسود وقدكتو شعب كرية جبلان وحان ليه واسمرتين واما هسنتين قفك إن حبل لغو نفته أما قريد وليا لغا قات وعندبات الله كي وحاك كحن قف نول أوليير وحبا متي وحبا متي أنا أقوله مصير كما هل ذكرت أرنتاس واقو سمرتين واقو مهسنتهين جبلان وحي أباهنت هاي هجامية أذنك الدورتان وأن مصر ماسو كو إيمان أن كو إيمان هول دل وحري أو بين وأن كو إيمان إرقب بين وأن كو إيمان حلبان بين إن شاء الله أرتاس وإيمان إسا مدعي دونتو مدعي دينتو من الله أقبل أيو مر أفراد أحمدينو هول داتكو حريو وقعمه لو تاكو سمر كيني دلغات كيني وحبا إذن كما هلين وحبا إذن كما هلين لكن إن شاء الله وحي حدا كدب بي أولا واللو تاكنا والله هلين أو موجينيسين أو درينكين أو موجينيسين لكن حبط مدعين إلهين أنه ما سببه هل كنت دقى أحمد لما يليه أحمد هل كنت دقى إيسا عبسكيلين تأمي يليه أحمد أنا وحبط من ربنه داوع من ربنه دمشا من ربنه كما بربارين وما ندلانين رجو بلان وما يدلان من يريا وحان ربنا دكا آيهو ديني كتشدان برايم مستر كوحان ليه هاي دور كأووي مركا لغتاقا مدحوينة حالك جبلان هذا وليب جبلان كسو جيدة حقوقالنا دورشدي قدن بيسين حقوقال واه مرة بينا فاهين كبحيو
وحان كاعد صنايا حل بشا أغوص هدي قارتو عوشادة جبلا سيدان ما أحانيش إن سيدة بايد دبل لو حليي لو حليي أو أدوغو أما مدحوينها كوح لسارو أما أدوغا فلنتي إيه أرنت جبلا إنين سيجي تمين أو حلقة قارو أنت أسان شركة جرايد أنا قبطي وحنا إسلامي هاي وحي وحبونا وقف مسؤولة ودهيرة أما أورون كشيء لها إن أنكجها الله والسلام عليكم ورحمة الله وبركاته.